سارنگ، تون جلدي اچين وئين؟ ها، ڳوٺ هلڻ جي تياري ڪرڻي آهي، ان ڪري جلدي نڪري آيس. ڳوٺ ته سڀاڻي هلنداسين نه؟ ها، ڪجهه شاپنگ وغيره ڪرڻي هئي. تون تيار ٿي وٺ ته بازار هلون. اڄ آفيس مان فائيل ڪونه کڻي آئين؟ ان فائيل ۾ مسڪين غريبن جون اميدون ۽ ارمان آهن، ان ڪري اهي اپليڪيشنز جمع ڪرائي ويس تپيدار وٽ. ڇا مطلب؟ مطلب سمجهائڻ جيترو هن مهل ٽائيم ناهي. تون اٿي تيار ٿي ته بازار هلون. چڱو ٺيڪ آهي. آئون تيار ٿي اجهو ٿي اچان. انهي کان اڳ ۾ مون کي پاڻي پيار. ڳوٺ هلڻ جي خوشيء ۾ حال وال وٺڻ ئي وسري ويئي آ. نه اهڙي ڳالهه ته ناهي. ڪجهه ڪجهه ته آهي اهڙي ڳالهه. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.